دروت و درہبات۔ شرپمندیں گوشداروک و چاروکاں، من اسحاق خاموش، ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ و سلامت بات ات، امروز بہاراں بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرپمنداں، شما اگاں دنیگتا مئے یوٹیوب چینل سبسکرائب نہ کتا، ایشی المی سبسکرائب بکنے اور لائک بکنے، شیئر بکنے اور کمنٹس ہم بکنے۔ مرچی پدا ما گوں یک قصہ ءَ شمئے دیما حاضر آں۔ شما زانت کہ ملا روبا یک رسترے، روبا رسترے، آئی ءَ مردم ملا روبا ہم گوشاں۔ باز چالاکیں یک رسترے۔ یک ڈگارے ءَ دائما دز بی، آ ہمے ڈگار ءَ روت و دزی کاں۔ یک روچے آ روت گندیت کہ ڈگار ءَ یک پاچنے شریں ترشترے بستہ۔ پاچنے ہم گوشاں، باز دمگا ترشتر ہم گوشنت۔ ترشتر بستہ، گڑا روبا چاریت، اگہ من چو برواں ہے ترشتر منا پہ کانٹ کشی، جا منا نیلی۔ بلے پدا ہم دلا وتیگا ڈڈ کنت، رو نزیکا، پلے نزیکا کہ رسی چاری ہو، یکے لوپے چیر کتا۔ اے لوپ منا گی نہ رو، واتر بی۔ واتر پدا کہ چاری من چون بکناں؟ آئی ءَ یک نوکیں آئیڈیا ءِ دماغ ءِ تہا کیت۔ تچکا رو جنگل ءِ بادشاہ ءِ کرا، شیر ءِ کرا۔ شیر ءَ گوشی، بیا کہ منا شدا کشت۔ شیر گوشی، گڑا من چون بکناں؟ برو چنڈے بچین ادا اودا بور، بازار ءِ میتگے نزیکے، تو برو چیزے بچین بور، ترا وتی شدا ءَ پروش۔ گوشی، وچا، ہو، بلے من چم چیرا کتا، ادا نزیکا فلانی ءِ پلا یک پاچنے بستا، اے پاچن ءَ ترا چی ابید دگہ کسے وارت نہ کن۔ و اے پاچن دگرے لائق نہ انت۔ روبا چالاکیں رسترے۔ شیرا گوشی، تو برو اشیا بر۔ ما ہوں اڈ مڈے چنے وریں گوں۔ شیر چاری گپا و روبا راست گوشی، ادا پدا نزیک ایں۔ شیر سرا ہو، روبا رندا۔ روبا گوشی، من نزیکا نیاں، منا پاچن اچ ترسی۔ شیر رو۔ پلا کہ انچو دور کن، لوپ آئیا گٹا گی۔ و ہمدا کس بی۔ نوں روبا روت دیم پہ شیرا، پاچنا، و پاچنا جنت و وار۔ اصلا روبا ءِ ترس اے بی کہ اگاں من کہ استیں پاچنا برن و پدا شیر سہی بہ بی و شیر منی جندا وا، تو پمشکا ہا کہ استیں جنگل ءِ بادشاہ شیرا کوشارینی تو وت روت و پاچنا یا ترشترا وارت۔ شرمندہ اشت بہ مرچیگیں قصہ، اے قصہ درست بنی آدمی زند ءَ کجام نہ کجام جاگہ یا گوں ہمگرنچ باں۔ او اے کوہنیں قصہ کہ استاں، اے کوہنیں قصہ زند ءِ یک نہ یک کشکے ءَ گوں مردماں دوچار کپنت۔ سلامت بات ات۔ تا آؤکیں مراگش ءَ اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکیں ہاوند ءِ میار باوٹ ات۔